بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل الساعۃ ولیا وحافظا وقائدا مناصرا ودليلا وعنا حتى تسكنه أرضك طوعا متمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وجل فرج آل محمد فكشفنا عنك غطاءك وبصرك اليوم حديد نزيلك حيث متى جاهدت رقابي وضعفك حيث كنت من البلاد يا الله عظمة سيداد صدقاء مجلس اعضاء قبول فرما امام حسین علیہ السلام دا صدقہ بانی دی ساری محنت قبول فرما او کو بڑا رنگ لا سخی شبیر دا صدقہ اے ہزاراں دی تعداد چ مومن ہے بڑا اللہ انہ دی جو متشرع جائز خواہش ہے صدیقہ کبرا دا صدقہ قبول کر اس قوم کو سلامت رکھ وارث ممکنات دا ظہور فرمائے ساکو مولا دی زیارت دے قابل بنا مولا دی تلوار تو بچا ساڈے چ جذبہ بخش جو اسا ولی الامر دی نصرت کر سکو ساکو بادشاہ اپنا سپاہی بناوے یہ وڈا سارا مجمع اور وڈی ساری مجلس مولا ایندا اجر بانی مجلس کو دے وے ٹورا من والے کو ملے سلوات پڑھو اے ادھا مجمع ہا یا گھٹھا جو اسا آئے ہیں ہن تھکے مارے ہوئے مومنی کو جھٹھی گئے اسا کے ویسوں پرسوں اپنی ڈیوٹی دیں دے جڑے پاسے بجنے پورا ہی لگے ویسوں ہن کیا ٹائم ہے بھائی گھڑی والے بارہ بج کے چھ منٹ عین سر تے ڈڈھے اے جے ویلے تا زالی سلام دا جواب نہیں دیندی یعنی دوپہر ہی دوپہر پہلے پار آمن والے اگر آکھو تا جان نہ چھڑاؤں آ جو گئے ہیں کچھ تک سناؤں میں قرآن تے لکھ دینا او دھوکا ہویا حرامی اے جڑا علی دا نارا نہیں مرندا یا علی اے مین مین نہ کر یا علی دے متعلق خود
کٹی چاہ ہلائی تے اج نہیں کم بندا کبھی بدماش عورت دا بیٹا یا علی ناک سیدا کدی نیک مسور دا بیٹا علی دا باڈی تا تیری ککھ نہیں جنت تیرا حق ہے جو اٹھ کے علی دے نعرے مروے مجلس وچ گوشت نہیں تلدا ایمان تلدے قد بت دی کوئی قیمت نہیں ساڈے دے کھڑے ہونے آئے کو پتا ہوں دے کتھا بے مرشد بیٹھے کتھا مرشد آلا بیٹھے شالا کڑاہی نا علی نصیب تیری کمی نا مجلس جنا آیا جو ہے نارا مار لئیے دونی آواز بنجے مارو نارا علی دا حلالی آؤ نہیں چھوٹا نعرے وڈا نعرا مار ایندت کشا ہے یا پیارا ہے بس اڈائی پر کھڑا توجہ رکھنا اج کروڑا جنا نال بیر اللہ میں جماعت کو علی دا جنگ سنانا جنگ او سن دن جنا دا جنگ جو مزاج ہوگو ہوں علی دے نعرے دا جڑا منکر نہیں اون کتے کو کیا پتا جو علی کون ہے بڑے خوش نصیب ہو اللہ علی جیا ایمان دیتے جڑے ساڈے اعمال نے مائیں جاندا توں جاننا ساڈے امال تا ہن چھوٹے جتیاں کھامن والے لیکن قسیم النار وال جنہ علی ہے اگر علی دا نارا نہ مارو تو یقیناً کھلے خاص جیڑا مولوی آکھے یا علی مدد بدعتے میں کو اللہ دی قسم ہے حرام زادہ ہے میں کو رسول اللہ دی قسم دا پیو کوئی نہیں ایویں بڑائی ودے ہے حرام دا حلال زادہ بن کے ہاتھ گواہ بنا کے ایک نعرہ سنا یا علی بیرا دن عربیت خوکوں اللہ معین لام میم ہوئے تغازی دا علم الف لام میم ہوئے تو رنج و غم قصیب ارزق دی وادی رسول دا بنت دیرا لگا سارے نال جن دا میں کو نانی آدا اوئی نال عرف عام وچ رسول پوچھا کوئی قریب پانی دا امکان ہے ایک بڑا معتبر بندہ اٹھا
آخیا سی ڈیڑھ میل ذات دیر العلم دا خوہ چڈا میٹھا پانی ایک دور میں گھٹی پیتی آئی لیکن ہن جن قابض سینکڑے بھرنا پانی جنا تباہ کر کے رکھ دیتے نے میرے بادشاہ پانی ہے بھرن مشکل ہے محمد آدے توں بہنے آدھے سی میں تا مشکل پہلے آنکھ بیٹھا بہو لوگاں کو آکھیا بھر لا سو ہر کہیں بوٹھی جھکی کیتی ہر مشکل دا کشا علی آخر اٹھ کھڑا آدے نہ ناز دے پلے کو کیوں تکلیف دے ہر جنگ دا مال غنیمت رج کے کھاون والی مخلوق بالا کوئی بن کمین میں ناصر ازل جو موجود میں پانی بھرا نہ ترائے بندے نال ٹرے سلمان مقداد عمار ترائے ڈول چائی ودن علی ٹردا ہویا بیر علم دے نیڑے آئے جائے میری مجلس وچ نارا نہ مارا میں کو قرآن دی قسم جنت ویسی تو کھلے خاک ویسی میرا بچڑا ایڈا لمبا مجمع ہے آواز نہیں بندی تواڈے یالی آخن دا سواب تواڈا کوئی دنیا دی طاقت نہیں چھک سکدی او کرات دے نال مجمع کچھ تھکے ہوئے ٹر گئے خبر نہیں بانی روٹی پکائی پیا سی کوئی شکم پوری کیتے گئے میں تے کو محبت علی نال رجے نہ ہاں سونا علی اٹھا دے ناصر ازل جو موجود ہے علی ٹر پیا تر ڈول نال بھیر لم دے نیڑے آیا کوئی چار پانچ سو جن پارا پیا دین شرر وار اکھی لمبے لمبے ڈند کری ہول منظر طویل القامت عظیم الجسا علی آدے بیر علم دا خوئے اے ڈولے مڈے سردار اور کونین دے مالک نبی کو پانی دی مشک چاہیے شرافت نال بھر کے دے دیو علی دعا کر کے لگا ویسی او آدن خیبر نہیں بدر نہیں ہنین نہیں ہلا ہوئے لوگاں کو مارن کیتے جنہ نال واسطہ آ جائی علی آدے اے پاگلو میں غالب علی کل غالب علی دوپہرہ دے دوپہر جڑا علی دا فضائل پچا کے ٹر ویسی اوہی بندہ نہیں لوہے دا پوتر توجہ ہے شاباش پڑھڑا آیا تڑی کھیلی علی دے دا بیٹھے خوش تو تھیا بیٹھے اون بڈھے کنے اللہ آرام اللہ تو کو معافی دے وے جے کو محمد تسلی دے دا تے وین ودھا چھڑن دا شاباش مرحبا سنن والا آخر علی دسے میں علیہ
ਪਰ ਦਾਰ ਹੱਟ ਗਏ ਅਲੀ ਡੋਲ ਪਾਇਆ ਜਿੰਨਾ ਰੱਸੀ ਕੱਟੀ ਖਾਲੀ ਰੱਸੀ ਵਾਪਸ ਆਈ ਸਲਮਾਨ ਦੇ ਨਰਮੇ ਜੋ ਖੜਾ ਵਰਤਦੇ ਜਿੰਦ ਪੁੱਤਰ ਅਲੀ ਦੂਜਾ ਡੋਲ ਪਾਇਆ ਜਿੰਨਾ ਬਤ ਰੱਸੀ ਕੱਟੀ ਸਲਮਾਨ ਦੇ ਅੱਜ ਤੇਰੇ ਪਾਣੀ ਭਰਨ ਦਾ ਮਿਜ਼ਾਜ ਹੀ ਨਹੀਂ ਅਲੀ ਅਦੇ ਹੁਜਤ ਤਮਾਮ ਕਰਨ ਦੇ ਅਲੀ ਤ੍ਰੀਜਾ ਡੋਲ ਪਾਇਆ ਜਿੰਨਾ ਬਤ ਰੱਸੀ ਕੱਟੀ ਵਤ ਅਲੀ ਡਿੱਠਾ ਕਹੀ ਦੋਨਾ ਜਾ ਖਾਲੀ ਰੱਸੀ ਆਈ ਤਾਹੇ ਚਾਹੇ ਚਖੂ ਦੇ ਅੰਦਰ ਅਲੀ ਜੰਪ ਲਾਇਆ ਹਾਂ ਬਈ ਮਜਮਾ ਜਾਗ ਦੇ ਜਿਹੜਾ ਤੁਹਾਡੀ ਸ਼ਿਕਾਇਤ ਕਰੇ ਨਾ ਲੈ ਕੇ ਤੂੰ ਸੋਲਾ ਨੇ ਤਿਆਰ ਹੈ ਬਿਲਕੁਲ ਠੀਕ ਹੈ ਹਾਂ ਬਈ ਟੇਪ ਲਾ ਕਰੇ ਦਾ ਪੈਣ ਟੇਪ ਅੱਜ ਤੱਤੇ ਨੂੰ ਪਾਰ ਦੀ ਮਜਲੇ ਸਹੀ ਤੇ ਹੀ ਵੀ ਜਿੰਨਾ ਆਲਾ ਜੰਗ ਸੰਭਲ ਕੇ ਕਰੀ ਭਾ ਤੇ ਭਾ ਪਈ ਪਾਉਂਦੀ ਤਵਜੋ ਹੈ ਜਨਾਬ ਇੱਕ ਘੰਟਾ ਚੁੱਪ ਸੰਨਾਟਾ ਖਾਮੋਸ਼ੀ ਸਲਮਾਨ ਦੇ ਕਰੋੜਾਂ ਜਿੰਨਾ ਨਾਲੀ ਹੈਕਾ ਵੱਲ ਵੱਲੋਂ ਹੋ ਸਕਦੇ ਮੌਲਾ ਦੁਸ਼ਮਣ ਸ਼ਹੀਦ ਨਾ ਹੋ ਗਿਆ ਹੋਵੇ ਇੱਕ ਦਮ ਪਿੱਛਾ ਕੀਤਾ ਯਤਾ ਹੈ ਚਾਹ ਚੋ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਆ ਬੁੱਢਿਆ ਬਹਿਨੇ ਤਾਂ ਨਿਕਲ ਬਹਿਨੇ ਤਾਂ ਬਾਹੇ ਅਗਰ ਅੱਜ ਜੰਗ ਛੋੜ ਗਈ ਹੋ ਤਾਂ ਰਾਤ ਤਰਾ ਜਿਨ ਤਰੇ ਮਹਿਮਾਨ ਬੁੱਢੜੇ ਕੋਈ ਜਵਾਨ ਕਰਨਾ ਕੋਈ ਅਲੀਦ ਕੀਤੇ ਵੱਡਾ ਕੰਮ ਹੈ ਸਲਮਾਨ 360 ਸਾਲ ਦਾ ਅਲੀ ਦੇ ਮੂੰਢੇ ਨਾਲ ਲੜਦਾ ਸਲਮਾਨ 3 ਸਾਲ ਤੋਂ ਵੱਡਾ 300 ਸਾਲ ਤੋਂ ਹਾਂ 350 ਸਾਲ ਤੋਂ ਹੀ ਵੱਡਾ ਹਾ ਖੈਬਰ ਚਿਨਾਲਾ ਖੰਦਕ ਚਿਨਾਲਾ ਬਦਰ ਹੁਨੈਨ ਚਿਨਾਲਾ ਕਾਦਸੀਆ ਤਬੋਕ ਯਰਮੋਕ ਜੰਗਾ ਚਿਨਾਲਾ ਉਹ 360 ਸਾਲ ਦਾ ਅਲੀ ਨਾਲ ਖੜ ਕੇ ਲੜ ਸਕਦੇ ਤੱਕ ਮੌਤ ਆਉਂਦੀ ਹੈ ਯਾ ਅਲੀ ਆਦੇ ਯਾ ਅਲੀ ਸਵੇਰ ਦੇ ਬੈਠੇ ਆ ਨਾ ਹਲ ਤਾਂ ਗਏ ਇਹ ਤੁਹਾਡੇ ਕਿਤੇ ਰਾਹ ਸਿੱਧਾ ਪੀਆ ਬੜੇ ਇਹ ਤੁਹਾਡੇ ਕਿਤੇ ਮਜਮਾ ਫਿੱਟ ਪੀਆ ਕਰੇ ਮੈਂ ਕੁਝ ਜ਼ਿਆਦਾ ਸ਼ੌਕ ਨਹੀਂ ਇਹ ਮੈਂ ਆਦਾ ਇਹਨਾਂ ਦਾ ਥਕੇੜਾ ਲਾਵਾ ਤੇ ਜਿਹੜਾ ਕਿਆਮਤ ਦੇ ਦੁਪਹਿਰ ਨਿਹਾੜ ਦੇ ਇਹ ਤੁਹਾਡੇ ਸਿਹਨ ਚ ਵਜਨ ਤਵਜੋ ਹੈ ਕਿਮਨਾ ਲੱਖਾਂ ਜਿੰਨਾਤ ਜੰਗ ਚ ਅਲੀ ਮਾਰੇ ਇੱਕ ਬੁੱਢੜੀ ਔਰਤ ਫੇਰ ਪਕੜ ਕੇ ਆ ਗਈ ਇਹ ਮਾਰਨ ਦੀ ਮੰਨਤ ਮੰਨੀ ਹੀ ਆ ਬਖਸ਼ਣ ਜਾਣੇ ਅਲੀ ਆਦੇ ਜਾਣਨਾ ਆਦੇ ਵੱਡੀ ਸਜ਼ਾ ਦਿੱਤੀ ਹੈ ਜੁਲ ਤਖਤ ਤੇ ਬਾਏ ਮੈਂ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਬੀਵੀ ਆ ਹੁਣ ਸਾਡਾ ਇਹ ਤਖਤ ਨਹੀਂ ਹੁਣ ਮਾਲਕ ਤੂੰ ਹੈ ਇਹਦੇ ਨਾਲ ਇੱਕ 4 ਸਾਲ ਦਾ ਬਾਲ ਹਾ ਇਹ ਨਾਲ ਵਾਹਣ ਲੱਗੇ ਮਾਂ ਚਾ ਗਿੱਦ ਸਜਾਦਾ ਹੰਝੂ ਤਰਨ ਤੇ ਆਦੇ ਇਹਦਾ ਨਾਂ ਕਿਆ ਹੈ ਆਦੀ ਇਹ ਜ਼ਾਫਰ ਜੈਨ ਹੈ 12 ਸਵਾ 12 ਮਜਲਸ ਸੁਣਨ ਵਾਲਾ ਜਿਹਨ ਜ਼ਾਫਰ ਦਾ ਨਾਂ ਹੈ ਅਲੀ ਮਿੰਬਰ ਤੋਂ ਲਹਿ ਪਾਏ
قریب آ کے ظافر پچائے ایک بہو چومے باب حسین دے. بابا لمبا نہیں پڑھنا, ایک بہو چومے حسین آدھے مائی پوتر ولا گھن ہیکر روتا سی اے میرے پیو دے لاشن دا مجاور بن سی تھکا دے نبی بیٹھے دو لفظ مصائب دے آگ کے وینا پیاں تیرے نال جنگ نہیں لڑدا میں دیپتی دیونی اوہ پوری تھی بجے ہے میرے سامنے بانا را چٹی داڑھی آلا تری ونجہ لاش کو چاہ کے حسین جھکی جاتے آ بیٹھے تے حقل دیتی اس لوگوں میں غریبا. وہ سچی آہ کرنا کمال ہے تیرے سنن دی. ڈہ محرم دیے لڈ بدھی ہس جو میں ڈہ محرم پوت پرنے سا یہ ظافر آ گزرے تو بت آواز آئیے ہر بن ناصر ین سور ہے کوئی اوندی مدد کرنا لا جدا کوئی نہیں رہا. ظافر بج کے قریب ہے آدھے کون مری جانا لا شریف آدھے میں حسین آج ظافر دی شادی آئی گانڈ میں کوئی دیتی آس فورن ونج ماں سیرا پا منا لیس میری طرف معذرت چا کری میرے پتر مارے گئے میں آ نہیں سکدا. پیٹ کے ظافر اپنے منہ تے آدے تکو چھوڑ کے لانت نہ بھیجا جا شادی تے سید آدے میرے تے سیر پاون آلے ٹر گئے تھکے دنی وے بیٹھے میں اللہ دی قسم ہے مرید تے پیر دئیے گل ہن یا کتے دا پت خنجر بھویں دا ہتھاں تے آ گئے پیچھے حسین آدے میرا قاتل آ گئے. ظافر ہاتھ بن آدے مولا میں اپنے جینے نہ مری جڑ دے سا میں تیرا غلام ہاں سید آدے جڑا چارا لا میں بچڑا نہیں. میں کو اللہ دی قسم ہے پہلی ضرب چلائی اس ظافر اتے آ ڈٹھے آدھے پہلے میں کو مار پیچھے میرا پیر حسین ماری اتنے تک چار سال دی تھی حسین دی گلے دی ہوئی گلے دی ہوئی ایک شامی کو آدھے یا شیخ حل رہتا ابھی او چٹی ڈاڑی والا کتے میرا بابا ڈٹھے حرامی تماچا مارے جل تماچا مارت بچ حسین آدھے میری دھی سکینہ ہے